نايب بكلخلو نايب كمزي مش هلو كمزي تشقصق انا حنت يعني راتا تعصف حنت حنسا جامب نغبر راسا جن دحري جن ابتي ابترد اسنان كدرقم اسقسي جن ابتي مودة تاخد اخلو جن سلام نيرو كمزي حقاش انا سنبدي ليه سنبدي انا بحقي يلا مين تخوينا تاي حج انا خدتك تخوينا عصف لها او دحان السو دحان أو نانون يبليو هجي دخف دعمصص كيمصن اب غدنا كيعمصص ندفسو هو هجي تطبق نغور ግን ብርድኢት ነይሩ ሓቃሽ እቲ ክሰምዓ ከለኹ ሓደ ግዜ ብህይወትካ ከለኻ ተጠራጠሪ ኻና ንትፈልጢ ብህይወትካ ከለኻ ሲ ተጠራጠር ዝነብስኻ حق دي هند بتفلاي قلق قطم مسبلك كمزي نايب حق ديو نايب حاس زنبس خاسي كمزي كم قلت خوني خا بلب بلقلق عندي قن ترى كسامس كونكو كند انتاي سكي في النشر إما اتي ناتي دون قرنا مالتي انتاي قبل النسب اتقند سمعي دفاتر الله سبق اوسيو بفلاي كمزي نقرات طوي دحن قطع هو حجي ابتي نغرات غوچو تليو وي حجي مالسي سلام غيرك ختفلالسنا اي نغر اندي نعوصا برص خطر فلي ازي نايتا ناي حنت دقيق سلام طبق زربا خدي موزات ابدي مدبوت سبوي سبدي مدباطي تدلي في الطرف كمزي قال ملحس اذا ملحس يا املخ دي ملحس بخفتنا بخم الرادع بخغيرنا حجي السيق عندي التملحس أمونغو ناي حرق بتاوالا سيتي دوتس ويبت سبعي دوتس أو إيتي أبتاني حانت دقيق إذا كله حدا قادة قاتم أبتاني تا أمد باي نبري أبرستي نبري أبمونغو حاسي الدقيقة دوتس نقرات التحجي حد يخاب عند حر ستتلك ناي دقيق ناي تاسكن دين دحر نقرات اللي الكالو فخوش كانت عند حتى فتحة خلي دفتح أباقن شت سبا يكون كاسك سبا يكون كات أي بحل بعلها شجر مصوعي يا إكزاكتلي كل سب فلتي لا إذا مالتك عني زورو مين تمسلك عند حرابكم وكم زلوا فليت أن تندك أنا شايفه في اللايتي كم يلك حتى مالا لسيكون سنسرعة الوالة توات أتأسي مولو إلى خطوة صدق اللي عند حرسيف زي سمعات ترديكا إذا مالتي بتتقيتكم وخفلي قالي كنا نبل زمان أيكونن يا نايت شيء أنا ونقرسي مدحن ولا بتسب أيدي حجين أمنت ولا بجيجا حجي سا شد زكوا أنا قدام عالمي بدي أجر كم دي أجر كشوت تنكفني أنا يسوي دي فترة مزار من تدا سوق تبقى ولا تشعر حال فلو ميلكا سوق مش تبل أفكار حسكا نعقدين عايز زي ملسك زلو يلو خاطر مليسو يدسقه او شي از نوت عي او هي از نوت عي سم دي طعيات يوم دحان او اها و اجي تملس كالو ويو تزي ملس كالو ويو او كاوخا ولا بتم نايتو صوت كا ولا خم نديرن مخناتو في اللايب تنين استقامات همرون تجمعات قالوا له برخادر بوننا يكوننكم تقبر حد غزي كوم اندحرقات يمخا ولا تسب اي نتيجة نبرنا تانا يتاشع جزء حال غيره دقوتي النفاس تاريماتو نجر كلي دحين بروخادري حج كل جزء بجهم عقلي قرب نجراسي دم مبال حسب بالكاد دم مبال نجزي أخول مبال بروخادري آمين تصلي دي حتصلي حكا آمين زور محوي هو آمين بلدي سلا ونصلي آمين مبال عبد خون آمين نبل بخادر قدم سي أب سودان فيسبوك أو تيم نيرم أو تيم لي أب سودان حجي كده حين مثلا سكبجهم آمين بلي لهم نجم أنا عدراني كوخ نجم هندي قال معت حدا قال تري آمين كبلوا المنو معتي آمين أو تصب اللي مثلا نيرو حجي دحني آمين مبال عجز مساحة مسك أنا ببزر أخوه بتاعك دهني أنا ببوي معرني دحرس ترى أخوس لك أنا ما عاد يتخسر زلوا واي أنت مسكرر إبام ده تركي ترف أم ده روسيا ترف أنا هو كسج أنا سي أنت نانو حفتي أنا سي
ابزن انت عين السبعة تموت إذا حشاد شنشال ميدا بلا نسي حج انت لو مسلكنا انه ولا قولكنا كباخي جنبيركو خباي ولا زحافتنا إذا حبشة بلكلكم إذا حبشاناتنا هزبي أملاخ نايوشتو وحقحو سمعيتو حبيئو كم تزارب انت تقور نيرو أو بيب لكلكو بعالم درجة سمعيته يتبهلق أنزال له وزناتنا محير نحنا أبوي بلكلو إذا محير نحنا كم حبرة السب كم زي بهل لنا خبر لنا أو وشتو عقير وذلو أنت تزارب كل سب كلك اسمه عليه كل السب ناب حكي ولا خونا وحجي اتي ناتكن قلطي في دقانا حنايتن دكون السي ناتكن قلطي وي بحر كان وي تسمعي ناتكن قربايو وحريت كن كسايت بلا ابزم دك تبعتي وشت ام دلق عن زخانان እሱ እንዲሞ ትሽግርዳ እሶም እኮ ሀራይቱ ውዘሎ ጭንቀት ስለዘሎ ቆይቲ ክሳክ ተዋሊ ደተል እንዘሎ ዘሮም አይ ዓረፈን እኮ ይርዳ ከሉንጪ هو مفتاح سي مفتاح እዚ ብዲ መስለካ كم هزب سيب لك الله أنا خمسة أبعد ما يزلو كل سنة ناتو بحر لو عندي زرامي سخاء ناتك بحر لك أنا ناتي بحر لني سماي ناتا بحر لو كل سبب بحر يزلو ترديكا حجي كم هزب جن أنا كم هزبي مالتي انتي خبر جديد اللي مسكها نحويتنا ننفسنا ود سبسي نفسه فكر على مجمع يا زرام أنا نعرفت وقت خوينا قديمة نفسك فوت لنا أنا ترديكا أنا أنت ترجعي أنا أنت فتي أنا زانب سي أنت قلت إياه كنت حملني أنت ترديني نعخيك أنت وكاني أنا ترديكا أنت تتعرفه من خمس حملني تترديني نعخيك تعرفك أنا أبقى بدرجة سايوردني أنا حجي نحويتنا نتعر كل الناس بب زلنا يوتي سمعنا زلو قديفنا دحركاس بقى أنت اسك بقى بفقر نفتن حجي ولا وداتك يا مسبودو أب كم زنقركو أوالد رأيك ونازل حدا ود خمسة أجيرو خبار كله بزحت له أنا بكبابي يزفط أم حاجتي زمد قله نزا كرينا زسكو في الجيزة له بقى بتعمل يسقو تريهم يخا تريه خاصب وينك حجي نحويتنا نسعى بقى بفقر نفتر موني بقى تبزمتينا ولا خن أدخل لنا بلاي بس حجي زرامي أنا خفت بزفط وكاسبيخ عبد الله بقى ميتو دعلو له نجر ندحر ندك سبات نيشتي مش عارفه كابتشن قطمسي افكوس قبل لهم زخل نيشتي بقى كم زونا له الساعه صقم يبلين يلكن زرو ماني امنك لي صقم عليك صقم علني بوشطنا زغاطمنا نجر አለው ከም ደቅ ሰባት ክሳብ ኣብዛ ምድር ዘለና ኮሚና ዘለና ግን ኣብዚ ኣመፂና ሃኒ ኣነ ንስኻ እንድሕር ሕጂ ዘርኦም ፍሉጥ ኢኻ ኣብዚ ማስ ሜድያ እስኻ ወፂኻ ካብ ከምዚ ኢልካ ናይ ኔጌቲቭ ኣተሓሳስባ ሓሲብካ ተጋወሖ ከምዚ ኣን እሽተይ እክባቢልካዮም ግን ኣብዚ ሽሕ ሰብ ምሳና ተኣኪቡሎምሽ ነሽሕ ሰብሲ ንሽተ በቃ ኖርማል ተማዓልተስ ክትሓልፍ ምዃና ታሕቲ ዘለኻያ ጭንቀት ሓላፊት ምዃና ንሽዓ በቃ ተምርር ዝበለት ኣሎ ከምዚ ጭንቕ ይብለካ ሞኒ ክትፈትሖ ዘይትኽእል ኮይኑ ይስማዓካ دحر قل إيش تبنح مسبلك خوي حالي فابا زبا نورمال ينيرك نيرو إلك حسب تمز حجي نتسب نداس حقه عبتدرجو ندا ورده ندا تردو تخانزو أسي ندا تردو ما تيشني إشتي أبزت زقو له مهر زيوم مهارات بايدوي وتيوم كومو تزقوبرتهم أني عين التمرت نخوم نسن حب تسب حبي تبلوسي أي كاتلوني مكاسبات أطفيني سنة ساعات تزيد كل يوم زي ما أخذ زرامي تستايكو تايري أزيانها تزبل أزي وزعتي ولا أفتي شنكت ولا إن جنرال أبدك تبعتي عندي كل جزء depression زقاتن مهنياتو أنت عندك تبعتي بناي بتسوسايتي أنت يبهال ودين ديخا خبنيش تجمرو قلعة خبك تريخايا ودين ديخا أي تبكى قال ملا تباهيلو أتي سمعيتو تعابيسو تدفينو تنح مشتو دحار يكبو حجة أبانا خانتا يتأجم له ماتيو حدا ودي بزيجاني غواب تيك توك ماتيو كبكي كحازم قال هريو خلنا أبكندي انت يخون كا انت يشجركا إلا وين كا انت خيلنا مش أجوخا كنسمع مفتان انت زيكي إلناها كننا شو زي مفتان مخنياتو دك تبعتينا ببزحي تي أبكالا حاجر مهلاهم قدما يكون أشجر كله خليو نتي ناي كان زي مينتال حكمنا خيركا بتي سايكاترس ولا كونسلين كيركا شجركا منقار وي كمزي حماق دخمات
ፅላለ ገለ ስለ ዝሓስብዎ ኣይገብርዎን ኣብዝናትና ሕብረተሰብ መፂኡ ካ ንኸይዛረብ ከዓ ወተባዕታይ ዲኮንካ ገለ መለ ይብልዎ እሱ ዓብይ ሽግር ኣለና ደቂ ተባዕትዮ መፂኦም ሓዘኖም ሽግሮም ክነግሩና ከለው እንተኽኢልና ኣጆኹም ሽግሮም ምስማዕ ምፍታን ካብ ኣናዓይስና ቪድዮታት ቆራሪፅና ኤዲት ጌርና ናፍትን ምግባር ምክንያቱ ብሕብረተሰብ ደረጃ ኢንጀነራል ከም ዝደኸምና ከም ዝወደቕና እንተኣሚንና ኢና ክንፍወስ ንኽእል እምበር በዚ ዘለናዮ ከም ዝኽብሉን እንዲዮም ወይ ከም ዘኽትብለኒ እንድያ እንድሕር ኢልና ዝሞቱና ዝጠፍኡና ዝጉዱና ዝሓዝኑና እዮም ክበዝሑ ግን ኣብ ክንዲ ከምኡ ምግባር ኣዘሮም መፂኻ ኣብዚያ ጨኒቕንሎ ዓቕለይ ፀቢብንሎ ገለ መለ ኢልካ እንድሕር ማስ ሜድያ መፂኻ እቲ ሕብረተሰብ ብዝከኣሎ መጠን ክትሓጋገዝ እንተዝፍትን ወይ ክረዳዳእ ክሰማማዕ ተዝፍትን ባዕሉ ምተሓዋወየኮ ኣብ ደቂ ኣንስትዮ ዝጠቕመና እንታይ መሲጋ ንሓዝን ንሓረቕምሽ መሓዛና ደው ኢልና ንነግር ንበኪ ንሓሚ ሽዑሱ ካውንስል ኢና ንገብር ንነብስና ደቂ ተባዕትዮ ግን ኣይተለምደን ምክንያቱ ብዙሕ ጀጅ ኣለዎ ሽዑ ብኒሽይ ነገር ከዓ ኣብ ሓደጋ ወድቁ ኣብ ምትራም ኣብ ምቅታል ኣብ ገለ ይበፅሑ ብዝተኻእለ መጠን ከም ሕብረተሰብ ነዚ ተረዲእና እቶም ኣብ ዝሓሸ ናይ ኣእምሮ ስቴብልታ ህሊናሲ ካብ ምፍርራድ ምርድዳእ ምስማዕ ብዝከኣለና መጠን ከምኡ እንተንገብር ኢለ ክስታይ ይኽብል ተዘይተኻኢሉኻ ከም ዝድበልናዮ ወይ ፀሓፉ ወይ ከም ዘርኦምካ ሙዚቃ ስምዑ እንተዘይክኢልኩም ደው ኢልኩም ኣይና ወይ ከዓ ከም ዘርኦ ነፍቅሩ እሞ እንታይ ካለካ ፅቡቅ ተባሃሉ ኖርማል ተኸራሸሙ ኣብ ጎረቤትኩም ከለዋ ተኸራሸሙ ዋይ ኣቲ ከም ትኽርሸምስ ከዓ ተኸራሸሙ ትብል ትኽርሸም ድሕጂ ስሪ ዋይ ብሓፈሻ እንታይ ፀጊምና ዘሎ ጫማ ሰቐለት እዚኣ ይትእመና ጫማ ይኮነ ድሓነ ወላ ሽፎና ክሰቕለላ ፀገም ይብሉ ግን እንታይ ድዩ ፀጊምና ዘሎ ብፍላይ እዚ ናይዚ ቲክቶክ ተለሚድ ዘሎ ክስታይ እዩ ከምዚ ቁራፅ ሕጂ ፍላይ ከዓ እሞ ብሩ ወይ ስኻ ከምዚ ዲኻ ዝብል ኣብታ ተፃሕፈት ነቲ ሰብ መዓት ኣቢስ ገብርዎ ሽዑ እቲ ሰብ መፂኡ ከዓ እዚ ንዝንስት ምሉእ ቪድዮስ እዚ ምስ ተባህለካ ሽዑ ኦይ ሶሪ ከምዚ መሲልና ነይሩ ሕጂ እንታይ ክኾን እቲ ሰብ ብሓፈሻ እቶም ዋላቶም ትለከብሩካ ዘርኢ ዋላ ንዓኻ ይደስ ዝብለካ ከምዚ ንስ ኣለና እንታይ ንዘርእ ኣለና ሓደ ካ መብዛሕትኡ ሕጂ ከምዚ ኣብ ዝኾነ ሰብ ክዛረብ ከሎ ነቲ ሓሳብ ምእራም ፅቡቅ ወይ ከዓ ኣብዚኣስ ወ ፅቡቅ ኣለካ ክንዲ ሙሉእ ሓሳብ መሃብ ስለ ህዝቢ ኣብ ገለ ነገር ሰብ ክዛረብ ከለካ ብሩካ ዘርኢ ክንዲ እቲ የስ ስለዝገሄር እዚኣ የስ ሰብ ተጥፋ ኣላ ብሩካ ዘርኢ እዛ የስኒ እዛ ባምቡላ ናይ ሰሓቅኒ ንህዝብና ትዕርቦ ዘላ ሳያ ሓሳብ መሃብ ፅቡቅ ይብሩካ ዘርኢ ሓሳብ ብከምኡ ደይ መሃብ እያ ተጥፋና ዘላ በቃ ነለካ ሕጂ ትድድ ብዘሎ እንታይ ሰምዒ ባምቡላ ሰሓቅ ሰዲድ ራዮ ዘሮመይ ሰማይ ኖ ኩልኩም ጭንቃት ኣብዛ ሓቢርኩም ምሳና ዝወዓልኩም ብልቢ እንዳመስገና ሰዓት ናይ ደቅና ስለዝኣኸለ ክንጥልዕ ኢና ሻሎምኩም ብስዝሕ ይበለለይ ናኑ ክሳይ እኳ ባህል እዩ ካሚን ሶንጊ ድሕሪ ክንዚዚ ናኑ ተጀምር እምበር ኣይተወድን እያ ዘረባ ኣይኮይዱ እኳ እዩ ሰዓት 10 ኮይኑ ይበኣይ ክብላ መልእኽቲ ሃልያት ካብ መሓላለፍ ዘርኦመይ ነዚ ሰብ ኣግደሎ ዋ መልእኽተይ ዳብሩካ ዘርኢ ንከባበር ንሰብሲ ሕማቕ ምዝራብኒ ሕማቕ መፅሓፍኒ በይና ዋላ ኩሉ እንዳደቆስኩም እንዳደቆስኩም ዋላ እቶም ቅድሚ ሕጂ ሲ ሕማቕ ፅሒፍ ዝኾነ ዋላ ምሻሎ ሕሪቕካ ሕማቕ ፀሓፍኩም ምስ ነብስኩም እንዳደቆስኩም ሲ እንታይ ጠቂማትኒ ንበሉ ብሩካ ዘርኢ እንታይ ጠቂማትኒ ከም ሕብረተሰብ ዋላ ስኻኹም ፅሕፍ ዘለካ ኣብ ውላት ክትበፅሕ ኢኻ ኣብ ኩሉ ክትበፅሑ ብሩካ ዘርኢ ስለዚ እቲ ኔጋቲቭ ነገር ንፅሕፎሲ በይና እንዳደቀስና ክላሲ እንታይ ይጠቕመኒ እዚኣ ጌርያሲ እንታይ ይጠቕመኒ ከም ሕብረተሰብ ንብል እንታይ ትጠቕመኒ እዛ ኔጋቲቭ እዚኣ ሲ እዚኣ ፅሒፈያሲ ዋላ ሽሕ ግዜ ሓሪቕካ እዚኣስ እንታይ ትጠቕመኒ እንታይ ቅሳነ ትበካ ብሩክ ዘርኢ እንታይ ሕልናኻሲ እንታይ ይስማዓካ ንዓ ፅሒፍካያን ዘይፅሒፍካያን ሲ እንታይ ትስማዓካ ዋላ እቲ ነብስኻ ሩፍታ ገይዱ ይድቅስ
ندعي انا كم قبل ندعي املاخ ابو عين محروت تامتنا بروخ هذا بروخ مشات رمكم مزح املاخنا يمرقع منفس فطرنا كلنا سني طبق لنا عندنا جن املاخ يرقع أن سنا يحسبنا سنا يزاربنا يشتي تزناجع تጨንቁም ክትኮኑ ተስፋ ይገብርሽ አለኩም ዝዕዝዕ ባለለይ ሃይማኖት በዓሌት አበዩ ነሩ እዚ ካበይ መጽዩ አቦታትና ቀደም ቀታሊያምኩም መኻኑ ደይፈልጥ ክሓልፉ ከሎም በርኔጦ ማልዒሎም የማዓልኩም ሓንደው ዒልኩም ኢሎም ዝኸዱ ነይሮም እዛንታ ክነግረኩም ሓደ ጭልቃ ዓዲ ነይሩስ ነታ ሓንቲ ኣጆኹ ኣነ ኣለኹ ፍትሕየ ዳ ነዚ ሰብኣይ ክገለመለ ኢሎማ ሳኻ ንዕኦም ኣሚና لا خلاص تدي تفتح كويلا فين تعال حجي كل سب مساعدات أبيع بقولوا نزوم تكعدي نعم تسمعتهم عبيهم كايلهم ما كايلهم ما تمساعد أنت قالي صير كحدار كتدي تجبري تدعمين كي تتألمك سنت أخذ جبري إخي لما إذا زربا مثلنا حكي يا نايو حكي إذا تدعمين كي تتألمك خي أنت أخذ جبري إخي مسولوا بدحريو ترديوا ويلي نحن خفتنني أمي لما ينبري كساي كونني لخاف رديكي ترديوا عادارا أب عادارا خساي كوين عمو بجاخاتكم إذا تكبر دلو أب حبرة سبنا زي نبري أب حبرة سبنا زي اللي أمو أمزي تشاينا دد سرحتو باني خاتو لخاف جنجبل من تبلو خام من تبل بزي اللينا أبزي اللينا سرح أفينات أبلو حيوي حتاتنا دين ملي شو مليسنا زي امو صبو غيركم نزي انا متفق كاني يا أمينا ما حكيو انت تجاجي يجين ارمون من الباش تمسد ولا حنت جاي بالكن كموترو ابزي تعالينا دلخي ادينا تعمينا انا مسكنكي مزازم غير كلنا اخ مالتي بتعمل صبو وعلنا كله خبهالنا صنحي قبل بنا حضرلنا كم إرتراوያን መጠን ተራዳዲና ተደጋጊፍና ክንከይድ እቲ ሓድነትና ክበታት እንድመጽእ ዝኾነ ይኹን ነገር ክንትክተሎ የብልናን ከምቲ ኩሉ ክበሃል ድዋዓለ ብኡ ተመሪሕና ክንከይድ ከም ኤርትራውያን መጠን ነብሲ ወከፍና ኣብ ጥቓና ዘሎ ዝተሸገረ ድዩ ክንናበብ ክንክእል ኣለና ባህልና ስነ ምግባርና ክንርስዕ የብልናን ማስ መድያ እዩ ንሕና ኤርትራውያን ውሕሉል ዝኾነ ሕብረተሰብ እዩ ደለና ብኡ ተመሪሕና ክንከይድ ሰብኡትና ሰቤትና ከከምቲ ዘዕበየና ስድራ ቤትና ማለት እዩ እዚ ብዚ ማስ ሚድያ ዝግበር ደሎ ነገር ኣይነስተውዕለሉ እሉ ብዝወፀ ጎፋውንድሚ ጅባኻ መኽፋት ባዕልኻ ኢኻ ገንዘብ ከስተብል ኣብዛ ናይ ጎፋውንዲ ወፅያ ደላሲ እዚኦም ህፃናት ዝተቐቢሮም ሲ ነፍስ ደድረይሳ ድዩ ዋላ ንምንታይ እዩ ሕጂ እዚ ኣብ ጎፋውንዲ ከፊቶም ማማሻሽ እንታይ ድዩ ሕጂ እንታይ ድዩ ኣብ ከምዚኢታት ንሕና ኤርትራውያን በቃ ንሕና መጠቀምቲ ኢና ንኸውን ደለና ኣብዚኢታት ሕጂ ክንስተውዕል ኣለና ጎፋውንድሚ ዝኾነ ሰብ ካብቲ ፋሚሊ ተደይ ኮይኑ ዝኾነ ጎፋውንድሚ መፅዩ ካይተስተውዕሉ በጃኹም ንፀግዎ ሓንቱሱ ዝፈልጥ ምህራም ንምቕታል እንትራይ ሕጂ እንታይ የድብለ ኣለኹ ንዓኹም ደቂ ተባዕትዮ ብፍላይ የድብለ ኣለኹ ሕጂ ስለምንታይ ንሕልኩም ኣነ ከማኹም እያ ካባኹም እያ ከዓ ካባኹም ላዕሊ ደረጃ ክስታይ ወፂኹም ክንዛረብ ዘለኹ ግን ንሕና ከም ደቂ ተባዕትዮ መጠና ሓላፍነት ድፋዕ ናይ ገዛስ ክንከውን ንኽእል ዲና ተዲኹም ንባሃላ ነዚ ኣጓል ንሰይቲ ንሕና ነምፃ ዘለናስ ሓላፍነት ክንወስደላ ንኽእል ዲና ምስኣ ኮይና ኸ ነኽብራን ነፍቅራን ንሰምዓን ዲና تسمعني تسرح لي مقبي تسرح لي ديكون كم إذا حسبني يقولوا يعقولوا عف زمن تكنولوجينا لنا حج بحقي تأثيرنا نخيد كستاي أبزيا أبونا يلا أدينا يلا حتنا يلا حفتها يلا دكها متعبة يد حجزها ناي أبزيا سبايك تكون عليك زي أخاتي موست تيست ناي حبش هذا كتبعتي زي أسدت تيست معهم دك نسي نفعتين متسئلة بتعمي إنك سايد قبرة يوم أساسلان بارياتنا يقول نسيتي لقي بيلان حانت عرب تلاليا كابي قزي خيا قليلا نحنا كن قزي وصدلنا انتجريت كن قبرها بزعلي ما يحكي لكم لا 10 عامت 15 عامت كوصدلنا خيلي لكن استيقن ابشو دشتو ورحي انتجريت قبرها خيلا مسدك تمرتن محازوتن سوماليان سعدو دين قال لقب بلا قلتي فناني انتجريت قبرها نعنا كن قزي وصدلنا تجيبوهم عن انت يبلوكم على قدمنا تاع نفسنا نفلتا تقرا ديمنا
ወልሰይት ምጽኻ ምምርዓው ዶ ገለ ምግባር ኖ ከምኡ ዝበሃል የለን ነብስኻ ፍለጥ ቅድም ከም ወዲ ተባዕታይ ሕነ እቲ ድኽነት እኳ እዩ እንታይ ድመሲልካ እቲ ናትና ፀገም ኣብ ዓለም ሙሉእ ድኻ ኮይኑ ዝናትና ሕብረተሰብ ለቃ ኣሎ ድኻ ኮይኑ ሓዳር ዝገብር ዝምርዓው ገለ ዝናትና ድኽነት ናይ ኩሉ ፋይናንሻል ድዩስ ኣእምራዊ ድዩ ናይ ኩሉ ነገር ድኽነት ኣለዎ ረዲሃኒ ሕጂ እንታይ ኣሎ ምስለካ ኣብዚ ከረዳእካ ሓደ ጨካን ኣሎ ተረዲኻኒ እዚ ትድንቁርና ናይ ገለገለ ማለት እዩ ልቦና ክልዎ ምኽእል እንዲ ናይ ገሊኦም ከምዚ ድሓን ዝኾኑ ናይ ገሊኦም ግን ብምሒር ምድንቋር ብለካ ኣለዉ ጨካናት ተቐይሮም ሕጂ ብጣዕሚ ዝሕዝነካ ከምዚ ዘይምፍላጥ ተረዲኻኒ ንቕሓት ዘይምህላው ግን ብሃይማኖት ተዓብዮም ዶ ኖ ኣለዉ ከምዚ ከመይ ገይሮም ክነግረካ በቃ ከምዚ ምሻ ኣለካ ድንቁርና ዲኻ ክትብሎ ትኽእል ወይ ከምዚ ዕሽነት ዲኻ ክትብሎ ትኽእል ዘርዳእካ ህልኽ ዘለዎም ሰባት ኣለዉ ሕጂ ኣነ ዘጋጥመኒ ዝበዝሕ ሰቦ ዶ ኣብዚ ደገገለ ዝበኣስ መን እዩ ዝዕገርገር ገለ ኣባራት ከይዱ ናይ እንዳ ሓበሻ ኣባራት ከይዱ ዝበኣስ ገለ መን እዩ ንፈልጦም ኢና ሓቂ ካብ ምንታይ ተላዒሉ ኢልካ ትሓስብ እዚ ሕጂ ኣግሬሲቭ ከምዚ ተባእሲ ሰብ ምሻሉ ሕጂ ከምዚ ድሓርቲ ጠባይ ብሄቨር እቲ ናይቲ ሰብ ብሄቨር ከተፅንዖ ኣለካ ቅድሚ ናብ ቁም ነገር ምእታውካ ሓዳር ምግባርካ ገለ ነቲ ጠባይ ክትምርዖ ኣለካ ሰበይትኻ ኮይና ሰብኣይካ ኮይኑ ገለገለ ነቲ ናቱ ጠባይ ክትምርዓዎ ኣለካ እምበር ነቲ መልክዕ ርኢኻ ገለመለ ገለ ኣይከውንኒ ማለት እዩ ፅባሕ ንጎ ኣፍካ ትምልሰልካ ንክልቲኻ ትጋራጮ ሓደ በረድ ሓደ ውዒ ክኾን ኣለዎ ተረዲኻኒ እዚ ሕጂ ቤላ ይጋጣጠሙ እዮም ሰብኣይ ውዒ ድሕርተሉ ሰበይቲ ዝሕል ዝበለት ክትከውን ኣለዋ ወይ ሰበይቲ ዝሕል ተላ ሰብኣይ ከዓ ውዒ ዝበለ ከምዚ ምሻለካ ክልቲኦም ወይ ውዒ ወይ ዝሑል ክኾን ኣለዎ እቲ ባህርያት ክልቲኦም ውዕያት እንድሕርቲ ኮይኖም ግን ተወዲኣ ኣላ ማለት እዩ ኣይሰማምዑን እዮም እዚ እዩ እቲ ፀገም ሕጂ ብዙሕ ነገር ኣሎ ካልእ እዞም ነብስኻ ከይፈለጥካ ሓዳር ምግባር ገለገለ እዚ ንሕና ብዛዕባ ናይ ሓዳር ኤክስፐርት ይኮናን ኣይንፈልጠና ብዙሕ ሓዳር ስለ ዘይገበርና እቶም ሓዳር ዝገበሩ ፈልጥዎ ኮነ እዮም ኣልፋ ዓርኬ እስኻ ስኒ ነብሰ ይፈልጣ ኢልካ ኣዱና ሓዳር ሰላም ተሜ ውዒል ተዛረባ በላ ኣነ እንታይ በቃ ኣልፋ ሓወይ ኣይ ቲንክ ንዓ ነግረካ ጥናህ ክነግረካ ሓዳር ሪሌሽንሽፕ ገለ ኮኒ ወላ ከይተፋለጥካ ኮ ትጅምሮ እኳ ኢኻ ትጅምሮ ኢኻ ግን ነይሩስ እዩ ቅድሚ ሕጅስ ነይሩ እዩ ከምዚ ሕጂ እዋን ምጭኽኻን ከይበዝሓ ኣነ ሕጂ ኩላ ትርዳእኒ ዘላ እዚ ምጭኽኻን ድመፅእ ዘሎ እዚ ናይ ብሓቂ እዚ ስኢልና በቃ ኣፍና ዝሃበና ስቕ ኢልና ንዝርገፎ ዘለና ኣብ ሶሻል ሚድያ ወወፂና ድላይና ንዛረቦ ዘለና እዩ ንሰብ ዘጨክኖ ዘሎ ኢለ ኢዳ ሓስብ ኣነ እምበር ሰባት እኮ ሪሌሽንሽፕ ጀሚሮም እኮ ይገድፍዎ እኳ እዮም ካብ ቀደም እኮ ነይሩ እዩ ወላ ሕጂ ንኣብነት ሰብኣይን ሰበይትን ተማርዖም ቆልዑት ምስ ወለዱ ገለምለ እኮ ይፋትሑ እኳ እዮም ግን ከምዚ ዘለናዮ ሕጂ ጭካንስ ኣይነበረን ኣይ ቲንክ ሕጂ ዝመፅእ ዘሎ ባዕሉ ፈለጥ ገለመለ ይብላ ደቂ ኣንስትዮ ወፂና ምሽ ኣወዳትካ ቀተላ ኖ ታድያ ከተምፅያ ገለምሻሎ ዝኢልካ ገፅካ ሓቢእኻ ንዛረቦ ዘረባታት ክንደይ ስምዒታት የምፅእ ኣሎ ኣነ እስኩይ እንድስማዓኒ በቃ ኣምላኽሲ በቃ ገለ መሕተሚ ይግበረልና ኣፍና ስዌር ቱ ጋድ በቃ ኣነ ንሱ ይክርዳእኒ ጀሚሩ እዚ ዘረቦ ዘለኹም ዘረባ ሰማዕኩም ለፀኒሕኻ ብዓንተ ወይ ታሕቲ ኮይነ እዚ ድንቁርና ይኮነ ገለ ይኮነ ሓንቲ ይኮነ እዚ ሳልፊሽነት ምኳን ወይ ከዓኒ ከምዚ ኣንነት ኣነ ከምዚ ኣነ ወዲ እንዲ ኣነ ጓል እንዲ ከምዚ ክገብር ዶ ካልኣይካ እዚ ፌሚኒስት ዶ ገለ ዶ ስቕልካ ለምፂኻ ብሬን ዋሽ ምግባር ናይ ሰባት ንሱ ነቲ ሰብ ዶርማናት ሰዲድዎ ደሎ ንሱ እቲ ሰብ ከዓኒ ሰልፊሽ ንክኸውን ኮይኑ ደሎ ማለት እዩ ካልኣይ ነገር ከዓኒ ሰብ እንድሕር ኣብ ሓዳር ደየሎ ኮይኑ ብዛዕባ ሓዳር ክዛረብ ኣይክእልኒ ብዛዕባ ሓዳር ክገልፅ ኣይክእልኒ ኣፍትያ ዘለኻ ናትካ ሲንግል ላይፍ ኣባ ክትገልፅ ኣለካ ኣነ ሰምዕ ሽሕ ግዜ ሰምዕ ኣብ ሳሕቲ ብዝኾነ ገዛውቲ ስርኢ ገለ በቃ ሓዳር ከምዚ ሓዳር ከምዚ ትከውላ እሳ ከምዚ ትከውላ ወዲ ከምዚ ከውሎ ገለመለ እሱ ቢሑ ክለውስ ኣሎ እሳ ከምዚ ትገብር ኣለዋ This is a selfish. You don't know about life. You don't know about حدر مسأتها يكتر فلتو حدر أبو مسأتها أفتون أتو هيموت life مسألها هاوز حدر كتزارب تخل
حدر كي أتخا بزعبة حدر بزعبة قلعو بزعبة بديه وبزعبة تشم أنت يدبها المسراني حبشالو بقي كمتي أبيك تأثر دحين أنا بيك تحن تبعي سمس عين سيتن كي أتخا أنا تحدر بزعبة حدر تزارب سينجل بزعبة سينجل كتزارب حدر بزعبة حدر حدر تعم دي حما أديو تصبو أديو بزعبة حدر تزارب سينجل كخمي الله هي ود نايس سينجل بزعبة سينجل تزارب like I'm always get pissed off like سبب default بزعبة حدر كزاربو كله كريم كله أتي حتى شعو حدر لك كاديو حدر غير كارت كوس وا كمي غير حدر قبر حدر يقبر مو بزعبة حدر يتزارب كم دي كون حجي نو انت مسلك نو تمي انت مسلك تمي حوي انت مسل ديليفر تقبرو بزعبة حدر is wrong سو دحن صبو الله ندين سمعنا انت لنا نحنا سني كمزي كي تقبر خلص ترجم نبهلك كمزي وحج كي متس وحج ما قد ترك برافو حج انت يخبرك فريهم كان ولا تشوم تسمعي هو حج انت اللي دبل لهم تيك بزعبه حدر دي كنا نزارب زي الناس قدمنا بحدر متوكس تود تبعتين انت تقبرالو قول نسيت انت تقبرالو تديهم بحاله حس كنلو اذا كان لختمي ولا قدم حدر مقباركا دحر حدر مقباركا ابز عالم بزح دلو بفلاي امناتنا كوميونيتي تيغرينيا تزاربت نخون تبيعوان نخون ارتاوين نخون بزح دلو انتي سيلفيشنس يو نعيد عمني أنا عايز بقى أبز صبوا هاجر مثلا أنا عايز خروهون لو أنا كالسب who cares فانشاين عيني نعيد عمني أبجز نتنحني نعيد عمني أبجزون أولك أو هواتون ولا حنت نقبرو نقري لن اتزحجن زلوجن أبز السوشيال ميديا متينا نزاربو زلنا أنا نبع عليه كاب نفسي كما هريز بلاك زلوه أنا نبع عليه متى سمعتاتي مزراب كقد قبلو كخيل علني نحنا اتوم أب السوشيال ميديا متينا كم دل لينا نهوت زلنا سبات تزاربنا واتيلنا رفيلنا إلى ندقس دلنا كندي سبات سمعتاتهم كزاربو زي كألوغن أنا سمعهم بقى سد زخونة زربات التزاربنا نخيل أودات كم تكبروا لهم عندن توم أودات متيوم نحنا هلخ كأني أولاد كم تكبر عندن نحنا خاتها هلخنا ناتهم كا أسهم زي تربحوا قلمل بزح نقرالو فيديو تسرح له معت بالليفت اند رايت قال جبرون كم زجبر قال زبحال نجر زمت زلو واقع يخفلنا له أنا حجي نسكر أنا جميل أمبر أوش تجازو دا دليتو سلفش يخون ولا قال يخون ولا برأسو يخيد سب إن إحنا أتوم على السوشيال ميديا متينا نزرقف زلنا سوات كن حلفنا نوصل نزخول له زقات أمزلو نحنا إنا جيجانياتات بحالتي أنا I swear أنا أسوي درد أنا دلو حج like let's back off بقى فيديو تات أين سرح أين زارب بقى دي حوين نقرالو دي بس إحنا يو معبالنا يحنقولالو so we need to back off مر أبغى زود أدلة يكبر سب you don't think so sunshine زين إحنا أب سوشيال ميديا مزينات السوشيال ميديا قاموا سدين فلتو you know حدا ما عتتمي قوالين تايلاتني I was like really shocked why you Habasha always fighting on social media why you guys always mean to each other إلهني no أنا خنتي إلياس كحاسي no that's how the way we talk إليا كم جينا نعلن نتقاط نسعى we not mean to each other ليس لما انتاي أبترسا باتش مخي تحز منتي جين حكا ولا تتقرني حجي أي سمعوني لك قال ملا نزارب والزربا أب سوشيال ميديا متين عفنا دهبنا بقى خلاص توت منا لو تقانا ينفلت ولا عاديو عابديو انتاي لو ينفلت فلتر دي بلا عفنا تتكن بالنوعد فلتر بينا سينا دنا بأفنا قال أي كأني أبي جزءاتيها انتاي توسد information أبي جزءاتيها انتاي تجبري قال عين فلتنينا أفتنان سنستخونه جزء كلنا عقوب جنا نوعلاو أبتقوم نقرت له أيزيم قال لبام تعاطوا له كن بالنوعين زناتنا كشمي حمقاتي زناتنا